السلام عليڪم اڄ مان توهان سان شيئر ڪيان ٿي ريسيپي مصالحي ڀريل ڀينڊين جي آج مين آپ ڪي ساٿ مصالحه ڀري ڀينڊي ڪي ريسيپي شيئر ڪر رهي هون يي ڀينڊي مين ني لي هي ايڪ پاء هي تقريبن بڙي هي سائيز ۾ ڀينڊيون هڪ پاء هن سائيز ۾ ٿوريون وڏيون هن ان ڪري جو اگر ننڍيون ڀينڊيون کڻندو ته ان ۾ محنت لڳندي ڏاڍي ڇوٽي سائيز ڪي ڀينڊي ڇوٽي ڇوٽي ڀينڊيان اس ۾ بهت محنت لگتي هي يي بڙي هي ليڪن يي ڪچي هي پڪي نهي هي تو آپ اس طرح بڙي سائيز ڪي جتني چاهين ڀنڊيان آپ لي سڪتي هين يي پوري ايڪ پاء نهين ليڪن تقريبن ايڪ پاء ڪي برابر هي اڇا ان ڪي دونو سري مين ني ڪاٽ لي هين يي ديکين ٻنهي پاسن جي هن جي بونڊ مان لاهي ڇڏي آ ۽ هنن کي وچ ۾ مون هڪڙو ڪٽ ٺاهيو آ يي سب ڪو مين ني ڪٽ لگا ديا هي اور ان ڪي دونو سري جو هي وو مين ني ڪاٽ لي هين اب جو مسالا هم ان ۾ ڀرين گي وو هي ميري پاس ये देखिए नमक और मिर्च हस्ब ज़ायका ठीक है नमक मिर्च जितना आपका टेस्ट है उस हिसाब से लें। धनिया मैंने थोड़ा सा ज़्यादा लिया है, ज़्यादा लेना चाहिए। ये कुटा हुआ लिया मैंने, आप चाहे अपनी मर्ज़ी से पिसा हुआ डाल सकते हैं। सो लूणु मिर्च तव्हां पंहिंजी मर्ज़ीअ जे मुताबिक़ खणो ऐं धाणा मूं कुटियल खयां आहिनि, तव्हां चाहियो त पीठल बि विझी सघो था ऐं धाणनि जो मिक़दारु जेको आहे लूणु मिर्च खां وڌيڪ هجي ڇو ته لوڻ ۽ مرچ اگر گهڻو کڻنداسين ته پوء اهو ٽيسٽ جيڪو آهي خراب ٿي ويندو ۽ هن ۾ هاڻي مان شامل ڪندم ليمو ميري پاس يي ليمو هي ڪاٽ ڪي مين ني ان ڪي بيج نڪال ديي هين اس ڪو ليمو مين اس ۾ شامل ڪرون گي ٺيڪ هي آپ چاهين تو اس ۾ کٽائي پائوڊر جس ڪو آمچور ڀي ڪهتي هين يا ڪچي آم ڪا پائوڊر ڪهتي هين وو ڀي ڊال سڪتي هين ٺيڪ آهي تان هن ۾ امبچور وجهي سگهو ٿا جنهن کي اسان ڪچين انبڙين جو جيڪو پائوڊر هوندو آهي اسان سنڌيء ۾ ته انبچور ئي چوندا آهيون هاڻي هن کي اسان مڪس ڪنداسين اڇا اگر آپ اس ۾ کٽائي پائوڊر ڊالين آمچور ڊالين تو ڦر ليمو نهين ڊالين وو ڊبل کٽا تو بهت بد ذائقه هو جائي گا ٺيڪ آهي انبچور وجهو اگر ته پوء ليمو نه وجهو پوء تان هن کي ٿوري پاڻي سان ڳوهيو ڦر آپ اس ۾ ٿوڙا سا پاني ڊال ڪي اس ڪو گوند لين بيج مين ني نڪال ديي ٿي ڦر ڀي يي ايڪ بيج رهه گيا هي تو اس ڪو ڀي آپ نڪال دين. بيج اس ۾ نهين آنا چاهيي ٺيڪ آ سو ڌاڻا ڀلي پيٺل کڻو يا ڪٽل کڻو اها توهان جي مرضي آ امبچور چاهيو وجهڻ ته ضرور وجهو ۽ پوء ان کي ليمي جي بجاء پاڻي سان ڳوهيو مان هن ۾ جيڪو آ امبچور ڪونه ٿي وجهان ان لاء مان هن کي کٽو ڪرڻ جي لاء هن ۾ ليمو وڌو آ اڇا مصالحي جو ڪوئي مقدار مقرر ناهي ڇو ته ڀينڊين ۾ مان هي ڀري ڏسندم مصالحو کٽي پيو ته مان ٻيو ٺاهي وٺندس ٺيڪ هي مسالا جو هي اس ڪي ڪوئي مقدار مقرر نهين هي اس ڪو ڀينڊيون مين ڀر لين گي اگر ڪم پڙ گيا تو ڦر هم اور ڀي بنا لين گي اب يي مسالا بن گيا هي اس ڪو سارا مين ڀينڊيون مين ڀر ليتي هون هاڻي هي سڀني ڀينڊين ۾ مسالو مان وجهي ڇڏيو آهي ساري ڀينڊيون ۾ مسالا ڀر ديا هي اور ايڪ بات يي ڪي مسالا بهت زياده نهين ڀرين ڪيونڪه يي ڦر ان ڪا منهن جو هي بند نهين هوگا يي کلي ڪي کلي رهين گي ٺيڪ آ مسالو اگر توهان تمام گهڻو ڀريندو ته پوء هنن جو جيڪو منهن آ بند نه ٿيندو کليون پيون هونديون اڇا هاڻي ان کان پوء جيڪو پروسيس آ اهو آهي هي ڌاڳو ريل جو هي يي ڌاڳا هم هر ڀنڊي پي لپيٽين گي ٺيڪ هي اب يي جتني آپ ڪو کلي هوئي نظر آ رهي هين يي ڌاڳا لپيٽني سي بند هو جائين گي ٺيڪ آ هي جيتريون به کليل آهن ڌاڳو ويڙهڻ سان هي بند ٿي وينديون اور اگر آپ بنا ڌاڳا لپيٽي ان ڪو پڪائين گي تو يي سارا مسالا جو هي وو بهه جائي گا يي بات مين تجربي ڪي بنياد پي ڪهه رهي هون ٺيڪ آ ڌاڳو نه ويڙهيندؤ ائين ئي ٿا پچايو ته پوء اڪثر ان جو سڄو مصالحو نڪري ويندو آهي ۽ تيل ۾ شامل ٿي ويندو آهي ۽ ٻي ڳالهه اها ته هميشه ريل جيڪو آهي نه اڇو کڻو هميشه سفيد ڌاڳا لين ڪيونڪه رنگين جو هي وو اگر اس ڪا ڪلر اتر ڪي ڀنڊيون پي آ گيا تو وو رنگ جو هي وو زهر هي تو وو ڪڀي نهين لينا چاهيي دوسري بات يه ڪي مسالا ڀرتي هوئي ڪڀي ڪڀي ڀنڊيان ٽوٽ جاتي هين دو ٽڪڙي هو جاتي هين تو ڪوئي مسئلا نهين هي. هم اگر دو ٽڪڙي به هو جاتي هين تو ڌاڳا همين لپيٽنا هي تو دو ٽڪڙي ساٿ رک ڪي ڌاڳا لپيٽ لي. ٺيڪ آ سو مصالحو ڀريندي ڀينڊيون ڇو ته ڪرسپي هن ڪڙڪ فريش ته ڪڏهن ڪڏهن ٻه ٽڪرا ٿين ٿيون هنن مان هڪڙي ڀينڊي مون کان ڀڄي پئي آ ته ائين توهان کان به ڀڄي سگهي ٿي سو اسان ڌاڳو ته هنن کي ويڙهينداسين سو ٻه ٽڪرا گڏ رکي هڪ ٻئي جي مٿان سو ڌاڳو هن کي ويڙهي ڇڏينداسين هاڻي هنن کي مان ڌاڳا ويڙهيان ٿي پوء توهان کي ڏيکاريان ٿي. هي سڀني ڀينڊين کي ڌاڳا مان ويڙهي ڇڏيا آهن. ساري ڀينڊيون ڪو مين ني ڌاڳا لپيٽ ديا هي ايڪ ڀينڊي ميري ٽوٽ گئي ٿي اس ڪو ڀي مين ني دونو ٽڪڙي ايڪ دوسري ڪي اوپر رک ڪي ڌاڳا لپيٽ ليا اور ڌاڳي ڪو لازمي ڪسي ڪپ ۾ يا مگ ۾ رکين ڪيونڪه جتني دير ۾ آپ لپيٽ رهي هونگي وو لڙهڪ رها هوگا تو نيچي زمين سي يا اس سي سرفيس سي نهين لگنا چاهيي ٺيڪ آ سو جيتري دير ۾ ڌاڳو ويڙهيو ته. ته توهان هن ۾ ڪپ ۾ يا مگ ۾ رکو ته جيئن اهو هيٺ هيڏي هوڏي ڀڄندو ڦرندو ته پوء خراب ٿي ويندو، ميرو ٿيندو. ۽ هي جيڪا پنجن ڇهن منٽن ۾ مون هن پاء ڀينڊين کي ڌاڳو ويڙهيو آهي. ۽ هاڻي جيڪو آهي هي اڇا مصالحو ڏسو هاڻي سيڪيور ٿي ويو، محفوظ هو گيا مصالحا. اب يي جو هي کل ڪر ڀينڊيان مصالحا باهر نهين نڪلي گا. هان ٿوڙا بهت جو ڀينڊيون ڪي باهر لگا هوا هي وو نڪل جائي گا. جيڪو مصالحو ڀينڊين جي ٻاهران لڳل آهي اهو نڪري ويندو، باقي جيڪو آهي اهو سڄو اندر بند هوندو. سو هي تيل مان گرم ڪري چڪي آهيان، ٿورا سا هلڪا سا تيل، ضرورت پڙي تو مين ٿورا سا ڊال دونگي، ابي ٿورا هي. سو ڀينڊيان هي اس ۾ ڊال رهي هون. هاڻي هنن کي مان سيٽ ڪندم ته جيئن هڪڙي هڪڙي ڀينڊي الڳ الڳ پنهنجي جاء تي هجي. ٺيڪ آ، انڪو الڳ الڳ ڪر لينگي تاڪي سب پڪ جائين پراپرلي. يي سب الڳ هو گئي هين. سو هي هاڻي هلڪي باهه تي ميڊيم سي ٿوري ڪم هوني چاهيي اور دم والي آنچ سي ٿوري زياده. ٺيڪ آ، هلڪي باهه تي اسان هنن کي ڍڪ ڏئي پچائينداسي. ٿوري دير ڇڏيون ٿا هنن کي. اوڪي چيڪ ڪيون ٿا. اب دیکھیں یہ ایک طرف سے پڪ گئی ہیں، اس کی اب ہم سائیڈ جو ہے وہ پلٹ لیتے ہیں. سڀني جي هڪ هڪ ڪري پاسو اٿلائينداسين ته جيئن ٻئي پاسي ڏانهن به چڱي طرح سان پچي وڃن. سڀني کي مان اٿلائي ورتو آهي ۽ هڪ دفعو ٻيهر اسان هنن کي ڍڪ ٿا ڏيون. سب کو پلٽ ليا مين ني ايڪ سائيڊ سي، اب يي ديکين سڪڙ بي گئي هين تو اور اس ڪي باوجود ڪي ڌاگا بنڌا هوا هي ڦر بي ڪهين ڪهين سي مسالا نڪل رها هي. آپ خود سوچين ڪي اگر ڌاگا نهين هوگا تو يي سارا ئي مسالا نڪل جائي گا. ان لاء ڌاڳو ٻڌڻ ضروري آهي ته جيئن مسالو هن ۾ اندر ڀريل هجي. سو هاڻي ڍڪ هن کي ڏيون ٿا ۽ وري اسان هن کي ڪجهه دير ڇڏينداسين ۽ پوء ٿوري دير کان پوء چيڪ ڪنداسين. پنجن منٽن کان پوء سمجهو پانچ منٽ ڪي بعد هم اس ڪو چيڪ ڪرين گي. 5 منٽ ٿي ويا آهن ۽ ڀينڊيون هي پچن ٿيون ۽ مان چاهيان ٿي ته هي ٿوريون ڪڙڪ ٿين، ڪرسپي هون. مين چاهتي هون ڪي ٿوري سي ڪڙڪ ڪرسپي ڀنڊيان بني تو ابي مين اس ڪي ٿوري سي آگ بڙها ڪي اور 2 منٽ 3 منٽ اس ڪو مين بغير ڍڪن ڪي پڪائون گي. الٽ پلٽ لون گي ٿوري دير تو يي ٿوري ڪڙڪ هو جائين گي. تو اس طرح سي يي ميري ريسيپي تيار هي تقريبن. 2 منٽ مجهي اور لگين گي تاڪي مين اس ڪي تيز آگ پي ٿورا سا اس ڪو ڪڙڪ ڪر لون. تو مجهي اميد هي آپ ڪو يي اڇي لگي هوگي ريسيپي. ٽرائي ڪيجي گا ضرور اور ڪمينٽ ڪر ڪي بتائي گا ڪي ڪيسي بني اور ميرا چينل سبسڪرائب ڪرين تاڪي مستقبل ۾ به جو ڪجهه مين آپ ڪي ساٿ شيئر ڪرنا چاهون وو آپ آساني سي ديک سڪين. اميد آهي توهان کي ضرور منهنجي هيء ريسيپي وڻي هوندي. 2 منٽ مان هن کي تيز باهه تي پچايان ٿي. ٿوري تيز مطلب فل نه پر جيتري باهه هئي ان کان ٿوري وڌائيندس ته جيئن هي ٿوريون ڪڙڪ ٿي وڃن. ۽ ضرور ٺاهيو، موٽ ڏيو مون کي ڪيئن ٺهيون توهان جون. ٺيڪ آ، سو الله توهان کي خوش رکي. پنهنجي ٻولي سان پيار ڪيو، کاڌو هميشه پيار سان پچايو. پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو ۽ انشاء الله وري ڪنهن ٻي ريسيپي سان ڪنهن ٻي وڊيو سان ملنداسي تيستائين الله واهي.